قرآن پاڪ جي تفسيرن ۾ آ، التفسير للطبري جي اندر ۾ آ، جامع البيان للطبري جي اندر ۾، منهنجا عزيزو دوستو قرآن پاڪ جي معتبر تفسيرن ۾ آ، احسن البيان جي اندر ۾، ٻين قرآن پاڪ جي ڪيترين تفسيرن ۾، سيدنا حضرت ابراهيم عليه السلام الله جو پيارو نبي آ، پاڻ پنهنجي گهر آيو ته گهر واري چوڻ لڳي، اي منهنجا گهر وارا! اڄ پنهنجي گهر ۾ راشن ڪونهي، سامان ڪونهي. حضرت ابراهيم عليه السلام کي چوڻ لڳي، اي الله جا پيارا! تون هميشه چوندو هئين منهنجو دوست، وڃ پنهنجي دوست کان سامان وٺي آ، اٽو کڻي آ. حضرت ابراهيم عليه السلام کي ڪريم رب دوست بنايو. الله تعاليٰ جي حبيب عليه السلام فرمايو ته ڪريم رب حضرت ابراهيم عليه السلام کي خليل الله بنايو. خليل جي معنيٰ دوست، گهاٽو دوست، ڳجهو رازدار دوست. ابراهيم عليه السلام کي الله ڪريم پنهنجو دوست بنايو. منهنجا عزيزو دوستو! حضرت ابراهيم عليه السلام جي گهر واري چيو ته منهنجا گهر وارا هميشه چوندو هئي منهنجو دوست، هل تنهنجي دوست کان سامان وٺي اچ. ابراهيم عليه السلام فرمايو، ها، آء وڃان ٿو منهنجي دوست کان سامان وٺي ٿو اچان. قرآن پاڪ جي تفسيرن ۾ آ، حضرت ابراهيم عليه السلام پنهنجي گهر مان ٻوري کنئي، رات جو ٽائيم آ، گهر مان روان ٿي ويو، هليو ويو جهنگ جي طرف، دل ۾ ارادو ڪيائين، هاڻ رات جو ٽائيم آ، ڪنهن جي دوست جي در تي وڃان، ڪنهن کان گهران، ڪنهن کان سوال ڪيان، منهنجو حقيقي دوست، مون کي دوست بنائڻ وارو منهنجو الله آهي. عربي جو مقولو آ، من له الموليٰ فله الڪل، من له الموليٰ فله الڪل، جنهن جو رب تنهن جو سڀ. جيڏو تون الله تيڏو تو ۾ آسرو، جيڏو تنهنجو نام تيڏي آئي ٻاجهه مڱان، ري ٿنڀي ري ٿوڻيء ڇپر تنهنجي ڇان، آئون ڪڄاڙو ڪهان ۽ معلوم تو سڀ ڪا. منهنجا رب ڇا توکي عرض ڪيان، سڀ ڪريم رب توکي معلوم آ. ڀڙائي سائين رحمت الله تعالٰي عليه فرمائيندا، ڇا کي وڃي ڇو ٻيلي ٿئين ٻين جو، وٺ ڪنجڪ ڪريم رب جي، جڳ جو والي جو، سکيو هوندو سو، جنهن جو عشق الله سين. چئو سبحان الله. حضرت ابراهيم عليه السلام نعري تڪبير يا رسول الله دم دستگير حضرت ابراهيم.